بسم الله الرحمن الرحيم حد کھڑے کرو سی اہی عمر پہلوان جڑا والا عمر پہلوان جڑا والا آواز دے دیتی ہے اہی پپو پہلوان بلوچ تہاڈے پیڑ دا ترنڈے دا کشتی نہ لے نہ پاسا کشتی دئی دمکم تھکا تو نہیں بیٹھا پھر کھڑو کے لڑ دے پائے ہو پھر بھی تسی کام نہیں کر دے پائے ہو کام کر کے وکھان دے پائے ہو یا نہیں ہاں ایک کھچی آئی ہاں ہوں کھچی کی کرا میں دس ان شاء اللہ پیر فضل شاہ کی یاد دے وچ شاباش اون دے وچ آصف پہلوان موچی بھی لڑسی مٹر پہلوان موچی بھی لڑسی نادر پہلوان پیڑے چ آ گئے ایک نادر پہلوان دے نام دی تاڑی مارو آ زوردار تاڑی مارو چا زوردار کیا بات ہے نادر پہلوان دا بھی لڑسی ان شاء اللہ پیر فضل شاہ صاحب کی یاد دے وچ ماشاءاللہ اور پہلوان جویا بھی آ گئے مارکا ڈوپ امر شیر پیڑے چاہ گئے نے کنہ دن آدھی تاڑی پہ مارو چاہ تاڑی مارو زوردار ہاں کیا بات ہے کیا بات ہے یہی گے نادر پہلوان دا یہی گے نادر پہلوان دا ہاں کیا بات ہے دو بجا دو بجا شیر دیا ہونی آتے دیکھ عوام کو راضی پہ کریں دن ہاں ہاں شاباش صدقے میں صدقے میں صدقے جی میں شیر کیا بات ہے وہی میں جویا شاباش شیر احمد کھڑ والے نال انعام دی بھرپور حوصلہ افزائی کرو بڑی پیاری کشتی تھی اس شاباش شیر شاباش پپو پہلوان عمر پہلوان لگو کھچی والا ٹاس کرو کھچی پھر ٹرانس کرا دی ہے مالو کہندا ہے او کھچی ہن تیرا مارا ہے بہ جا کھچی بہ گیا تاڑی مارو کھچی دے نام دی زور نال شاباش عمر پہلوان مسلاں والا پیازا والا کہہ رہا ہے شاباش عمر پہلوان پیاز والا بابر شیر اللہ تواری زندگی رکھے مر شیر ہاں میڈا شاباش شیر کیا بات ہے کیا بات ہے شاباش تین بار موقع لبھیا پئی ہاں شاباش تاڑی مارو زوردار کیا بات ہے جلال بڑی پیاری کشتی دئیے اللہ زندگی رکھے اللہ خوشی دے آبا دل بار ہوتا ہے نہ مارا ہے ابا ہوں تو منے سے بلائی کھینچی باسی ہوں برابر نہ نہ ہوتا ہے